فرمائے نے حضرت عثمان غنی سئیں، جی صدقے ونڄاں نبی سئیں۔ فرمائے نے یار، توں ونڄیں ہا سفیر بݨ تے مکے آلے کنے، انہیں کوں سمجھاویں ہا جو اساݙا نبی وعظ کرݨ کائنی امدا پیا، اساݙا نبی تبلیغ کرݨ کائنی امدا پیا، اساݙا نبی تہاݙے بتیں کوں کجھ نہ آکھیسے، چھڑا کعبے کوں دیدار کرویسے تے واپس پیا ویسے۔ سبحان اللہ۔ مسلمانو، سفیر حضور سئیں حضرت عثمان غنی کوں بݨائے۔ تے سفیر ہوں کوں بݨیندن جیڑھا ملک دا ہی خیر خواہ ہووے، ملت دا ہی خیر خواہ ہووے۔ یارو، او آہدن اساݙا ہی خیر خواہ ہے، اساݙے ملک دا ہی خیر خواہ ہے، ہیکوں پٹھو تے ڳالھ بات کرے۔ سارے صحابہ میݙے سوہݨے محمد دے وفادار ہن، سارے خیر خواہ ہن، لیکن سارے کنوں زیادہ خیر خواہ عثمان غنی ہن سئیں۔ سارے کنوں زیادہ اعتبار حضرت عثمان غنی سئیں تے تھئے۔ فرمائے نے تہاں ونڄو تے ڳالھ ونڄو۔ سبحان اللہ۔ جئیں ویلے حضرت عثمان غنی سئیں ٹرے تے باقی صحابہ ٻیٹھے ہن۔ مسلمانو، وطن تاں تہاکوں وی پیارا ہے، وطن میکوں وی پیارا ہے۔ بے شک اتھاں اساکوں ڈھڳ چیزاں کھواؤ، ڈھڳ پیسے اساݙی جیب وچ پاؤ، لیکن آخر وطن یاد آ ٻہندے یا کائنا؟ سبحان اللہ۔ یار، تیݙے میݙے وطن دی کیا اوقات ہے جیڑھا وطن ہی مکے جیہاں ہووے؟ ہاں سئیں، ہر بندے دی خواہش ہے نا جو میں مکے ونڄاں، وطن ہی کائنی تے جنہیں دا وطن ہووے، انہاں کوں کتنی مونجھ ہوسی۔ سبحان اللہ۔ فرمائے نے ہݨ سارے کٹھے ٻیٹھن تے آہدے ٻیٹھن، یار عثمان غنی کتنے مقدریں والا ہے، ہݨ مکے پڄ ڳیا ہوسی۔ یار ہݨ کعبے دا طواف ودا کریندا ہوسے، ہݨ زمزم ودا پیندا ہوسے، مقام ابراہیم تے نفلی کھڑا پڑھدا ہوسے۔ ایہا آواز جو حضور دے کنے پئی ہے۔ سرکار فرمائے نے مارکا، بے شک کعبہ وی ہے، زمزم وی ہے، لیکن دعوے نال آکھینداں، جے تاݨی مدنی چاوݨا نی، عثمان کعبے دا طواف فرماوݨا۔ حضرت عثمان غنی سئیں جیں ویلے پہنچے، آ فرمائے نے یار، میں ڳالھ کرݨ آیاں تہاݙے نال، اساݙا نبی وعظ وی کائنا کریسے، تہاݙے بتیں کوں وی کجھ نہ آکھیسے، تبلیغ وی کائنا کریسے، چھڑا کعبے کوں منہ ݙکھا واپس ولیا ویسے۔ آہدن عثمانا، تیݙے نبی دا سکھڑا وݨ ای نی پڄدا، منے توں جو تبلیغ ای نہ کریسے، سئیں اساݙے بتیں کوں وی کجھ نہ آکھیسے، پر جیکوں منہ ݙکھیسے، اونکوں تاں لٹ تے پیا ویسے، جیندی نگاہ رل ویسے، او تاں ساݙے مذہب کنوں بدل ویسے۔ سبحان اللہ۔ ڳالھ سݨ، نبی تیݙے دا آوݨ ساکوں قبول کائنی، لیکن توں امیر کبیر ہاویں، تیں کنوں اساں قرضے گھندے ہاسے، تیݙے وفا کھڑے نا، تیکوں اجازت ہے، او کعبہ کھڑی، جیویں دل کری طواف کر۔ او زمزم دا پاݨی آئی، جیویں دل کری پی، لیکن صدقے ونڄاں عثمان غنی دی عظمت توں، آ فرمائے نے وے، جے تاݨی میݙا محمد آوݨا نی، اساں کعبے کوں متھے لاوݨا نی۔ کروڑ کعبہ ہک پاسے، بی بی زہرا دا بابا ہک پاسے۔ کعبے کو جانے والے کعبے کو جائیں گے، ہم اپنے روئے پیر کو کعبہ بنائیں گے۔ حضور دے رنگے ہوئے حضرت جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ خصائص کبریٰ دے اندر فرمیندن، فرمائے نے جیں ویلے عثمان غنی سئیں کوں آکھے نے نا جو سئیں او کعبہ کھڑے، تیکوں اجازت ہے، رڄ رڄ طواف کر۔ آپ فرمائے نے یار، اے تاں ہک لحظہ آیا کھڑاں، تہاں جو کعبہ ݙیکھ گھنو، زندگی دے آخری لمحات ہی ہوون نہ سہی، بندے دا دل آہدے کعبے دا طواف کر گھناں، سئیں کعبے دا دیدار کر گھناں۔ تے یارو آیا تاں کھڑا جو چلو نبی سئیں کوں جو نہیں آوݨ ݙیندے، چلو حالی میں طواف کر گھناں، روکے تاں کائنی میکوں نبی سئیں، جیں ویلے میں ویساں ولا حضور سئیں اوسن تے طواف کر گھنسن۔ لیکن جلال الدین سیوطی فرمائے نے، جیں ویلے انہاں آکھیا طواف کر گھن، آپ فرمائے نے یار، اے تاں لحظہ آیا کھڑاں، سال ہی ٹکیا پیا رہاں، طواف تاں جتھاں رہیا، جے تائیں میݙا محمد نہ آوے، کعبے ݙے ݙیکھساں ای کائنی۔ یارو،